كيف حال يا ولد؟ كويس، طيب، مية مية، مرتاح، مرتاحين۔ ہاں دوستو، اے جیڑھا بندہ میرے کم کریندے، ایکوں ݙیکھ گھنو تے ویڈیو شروع کرݨ کنوں پہلے جلدی جلدی ساݙے چینل کوں کیا کر گھنو؟ سبسکرائب کرو متاں بھائی۔ الحمد لله متابعين، السلام عليكم ورحمة الله وبركاته. كيف حالكم؟ ادعموا الرجال هذا، هذا الرجال يستحق، هذا الرجال طيب. ادعموه، ادعموه. ايوه. يلا يعطيكم العافية. لا، ثاني، ثاني. جمل، ايش نفر جمل كيف؟ جمل مية مية، جمل. جمل كويس. كويس، يا ربي الحمد. ايش محل هذا؟ هذا اسمه جنوب المردمة. جنوب المردمة؟ جنوب كوبري المردمة. كوبري مردمة هنا كم كيلو؟ كيلو، حوالي 20 كيلو. ها؟ 20. لا، لا. ايوه. زيادة. 20. 30 فوق. لا، 20. قريب. كوبري مردمة منك كذا، صح؟ قريب. كوبري من طريق منك. أنا معلوم. 20 فوق. أنا معلوم. شوف هذا، شوف هذا. خلاص وين؟ هذا كويس. هذا حوالات. هذا حوالات. كله 20، 100 ريال، صح؟ 100 ريال، 100 ريال، 100 ريال. هذا شوف هذا. ايوه. أنا هذا اسم حقي أنا، 100 ريال يدفع. من خالد محمد صالح. ها؟ شوف، خالد محمد صالح، أنا أعطي 100 ريال. انت تعطي 100 ريال، شوف، شوف، شوف۔ لیکن دوستو، اے پیسے بھیڄیندن وے، اے تہاکوں نظردا پیا ہووے تاں اے ݙیکھ گھنو۔ أنا اسمي شعبان. اے پیسے بھیڄیندن نے، 100، 100 روپیہ گھندن نے موبائل دے وچ، تہاکوں نظردا کائنا پیا ہوسی میرے خیال دے وچ۔ کائنی نظردا پیا، اندھارا ہے۔ 100، 100 روپیہ انہیں کنے گھندن۔ تے اے ہݨ اتھاں کنے اساں ہݨ چلدے کھڑوں پہلی جاہ توں 5 کلومیٹر۔ آیو ہا خط۔ 5 کلومیٹر سفر کر آئے ہوں اڳوں تے پہلی جاہ کنوں، تے اے ہݨ اتھاں کر آندی کھڑوں، اٹھ چریندے کھڑوں، پہلے ہاسے رادادی، ہݨ آ ڳیوں اریدہ کنے۔ اے ہݨ تہاکوں ݙکھیندا پیا اٹھ دی چراوݨ دی جاہ چریندا پیا ہاں۔ تے ݙوجھا دوستیں کوں ریکویسٹ کریندا، کیونکہ اہم ڳالھ تاں کرݨی تاں ایہا ہئی جو ساݙے چینل کوں شیئر کیتا کرو یار، سبسکرائب کیتا کرو، ݙٹھا ہی کرو، اور تہاݙے ݙیکھݨ دے نال ساݙا رزق روزی لڳ ونڄے، اوندا، اوں چیز دا اللہ پاک تہاکوں اجر ݙیسی، ٹھیک ہے؟ تے اساں تہاݙے حق دعا کر سڳدے ہیں۔ تاں سعودی عرب دے وچ آئے جو ودے ہیں، تاں چینل بݨایا، میں چینل دے پیسے بھرے۔ تے ہݨ اٹھیں دے نال ودے ہیں، اٹھ چریندے ودے ہیں۔ اساں کہ دوستیں کوں بھی چینل بݨاؤں، دوستیں کوں اتھوں سعودی دا ماحول ݙکھلیندے رہوں، اے ماحول ہے اتھوں دا سارا صحرا ہے وے، سعودی دے جنگل ہے، بر بیابان ہے، ݙیکھ گھنو۔ اتھوں جبل ہی جبل، پہاڑ ہی پہاڑ ہن اور ریت ہن، ریتوں دے دھڑ ہن۔ ٻیا اتھاں اگر کشا ہی کائنی۔ ریتوں دے دھڑے، اٹھ تے عامل تے نوکر، بس کفیل اتھاں اگر کائنی ہوندے۔ مزے دی ڳالھ اے ہے، کفیل جو ہوون ولا ہی ٹھیک ہے، کفیل کیوں کائنی ہوندے؟ اندن کفیل کھاوݨ پیوݨ دا سامان ݙیندے تے ولا ڳئے اپݨی ڈیوٹی دے اتے۔ جو آہدن تہاکوں کشے تھیوے، ݙاچے کوں کشے تھیوے، کجھ ہی تھیوے، تے تساں ساکوں فون کریسو، اساں یا کہیں اپݨے دوست کوں آکھسوں یا خود آوسوں، اتھاں کر تہاکوں اساں ہر چیز تہاݙے مہیا تھی ویسی۔ یا ابو محمد، انا روح جیب اغراض، اوکے؟ خلاص؟ ایوہ، جیب اغراض، شوف غیر لازم۔ انا ایجی علی طول۔ تے اتھاں کر ہݨ جتھاں کر رہائش گاہ ہے ہوں توں نال، او کفیلیں دی رہائش گاہ غرفہ، یعنی جیکوں سݙیندن غرفے دے وچ او تھپو تے لا تے کھاوݨ پیوݨ دیاں چیزاں او کھٹیاں پن، مغرب تھیوݨ والی ہے، میں او چاوݨ ویندا پیاں۔ اور انہیں کوں بݨا چھڑا کریسوں تے اے کوں آکھے ویندا اے اٹھ نر، میں سپیشل مغرب دے ٹائم، پچھلا ٹائم ڈیوٹی ہوندی ہے، کہیں ویلے سویرے ویندا، جد کہیں ویلے پچھلا ٹائم ڈیوٹی ہوندی ہے، صرف ہی اٹھ دا خیال کرݨے نر دا، بھی اے چٹے ݙاچے تے نہ چڑھ ونڄے، کالے ݙاچے تے چڑھیا ودا لاوے ودا تاں کوئی مشکل کائنی۔ تے ݙاچے نا سب توں نعمت ہے، کجھ شے ہووے نہ ہووے، ݙاچے نا کھیر تاں پی گھندوں، بس الحمدللہ پڑھ تے سم تھیا۔ کیوں پردیسی تاں کر ہی کیا سڳدے ہیں یار۔ تے اتھاں کر جیرھے بندے، تہاکوں حال مزے دا ݙیواں، جیرھے بندے میکوں ویزا ݙتا، بس اللہ اوندا بھلا کرے، اللہ اونکوں ہدایت ݙیوے، ٻیا کوئی کہیں نال کوڑ نہ کرے، جیڑھی ڳالھ ہووے سچ ݙس ݙیوے۔ میکوں آکھے چوکیدار ہے، حارس ہے، حارس چوکیدار کوں سݙیندن۔ ولا جݙݨ اتھاں پڄ ڳیاں مزرعہ ہے، ولا جݙݨ میں کہ پڄݨا کائنی ہے، ڄاݨ تھی عمرے تے ودے ہاسے، میکوں آہدے مزرعہ ہے، ولا جݙݨ اوں تے تھپو تے آیوں، آکھے اٹھ چراوݨے، میں کہ ہݨ پیسے بھرے آیوں، 2 لکھ روپیہ ویزے دا تائیں کیتے، اتے 2، 2.5 لکھ لڳے، 3، 4 لکھ لا تے آیوں، تاں ہݨ اے کڈھݨا تاں کفیلیں دی جان اچوں ہے۔ الحمدللہ تنخواہ جیڑھی ہے، شکر تے الحمدللہ اللہ پاک دا لکھ شکر ہے۔ تے ہوں کو کم ہی کریندے پیوں، کفیل ماشاءاللہ چنڳے نکل پن، بس ٹائم تے تنخواہ ݙے گھندن، نہ گر گر کریندن، نہ جھڳڑا کریندن، نہ کشا کریندن۔ ایندے نال تے اپݨا روزی کوں کھپائی ودوں، ٻیا کیا، لڳے پیوں روزی دا۔ تے گھر دا تہاکوں مزے دی حال ݙیواں، جیڑھے گھر پیسے بھیڄو، او لکھ نہیں آہدے، ولا مہینے مکݨ کوں پہلے آہدن، آہدن لکھڑی، لکھڑی۔ ہک تاں لکھڑی ساری بھیڄی ہاوے، کیݙے ونڄوں، اوٻا کم، اوٻا کم، اوٻا کم، اوٻا کم، ہک لکھڑی، لکھ کوں لکھڑی سݙیندن وئے۔ اتھاں انہاں کوں پتہ کائنی ساݙے جوان کیڑھے حال نال کماندے ودن۔ تتے ݙینہہ کوں رات دے 3 وڄے، قسم نال رات دے 3 وڄے اٹھدوں تے سمدوں، رات دے ولا 10، 11 تھی ویندن، جݙݨ کفیل ہوون 1 تھی ویندے، ولا 3 وڄے ولا اونویں اٹھی ٻاہندوں پوندوں۔ تے مارکا ساݙے کیا آہدن، خرچے پورے تھئے لکھ دی لکھڑی، ولا آہدن ساکوں ہونڈے ہوون 25 کالے۔ ولا کہیں دی کوئی فرمائش ہوئی، کہیں دی کوئی فرمائش ہوئی، گھر دی کوئی فرمائش ہوئی۔ ولا آکھر بھائی یار، تو ہک بندہ جو کمندا کھڑے، تساں کجھ کھاؤ، ہتھ ہولا رکھو، مہربانی کرو۔ یار آہدے تساں جو کریندے کھڑو۔ ولا جو انہاں کوں کہ جب چھٹی تے آندے پیوں، دل سارا آہدے چھٹی تے۔ کیا کرسو، ٻئے اتھاں اگر بکھ مرسن، تساں چھٹی ݙیندے پیو۔ پاکستان او کھڑے چا مہنگائی ہے، بھنا ویندے کہیں تے۔ ایہے ڳالھیں کریندن اور ہیں توں ٻیا کوئی ڳالھ کریندے کائنی۔ ہاں، سڑیا ویندے، چھٹی دا کفیل کوں آکھ کھڑے، ولا چپ کیتی ویندے، وت اڳوں تے 6 مہینے ولا ٹپے ڳئے۔ چلو، اللہ خیر کرے، اللہ انہیں کوں ہدایت ݙیوے، اللہ ساکوں صبر ݙیوے، کم متے کروں۔ تے مزید دوستیں کوں آکھساں ویڈیو دے اختتام توں کہ ساݙے چینل کوں سبسکرائب کریسو، ساݙی سپورٹ کریسو اور دوستیں کوں شیئر کریسو۔ تے باقی لو you تھی ڳیا، ولا نیکسٹ ویڈیو تائیں ملسوں۔ ولا کیا حال احوال کفیلیں دا ہے، کیا روٹین ہے، کیا ہے، تنخواہ کل پرسوں بھیڄݨے نے، ݙیکھوں بھیڄیندن۔ ولا گھر والے کیا آہدن بھئی چوکھے ہن، چوکھے جیڑھے پورے تھئن یا نہیں تھئے۔ باقی اپݨے بھائی کوں اجازت، لو you تھی ڳیا۔ جے ساݙی ویڈیو اچھی لڳے تاں ساݙی ویڈیو کوں سبسکرائب، لائک، شیئر، کمنٹ ضرور کریسو، اچھے اچھے کمنٹ تے دوستیں نے شیئر کریسو۔